توں غلط ڳالھ کریندے پئیں، تلے مال ݙیکھ، لݙاں ݙکھا اے سارا۔ خدا دی قسم میں کریڈٹ کݙے نہیں ݙے، ساری زندگی میں علی شاہ نال راہواں نا، تاں میݙے ناک تھی ٻیٹھ، توں ٹھیک آہدا پئیں۔ میں وڑاں تاں ساراں توں پہلے میں لݙاں غلط لڳیاں۔ اس علاقے دے لوکاں دا حق بݨدا ہئی کہ لݙاں شݙاں ساریاں صاف کرن۔ ہر جاہ تے لکھا کہ پئے پلاسٹک پیپر پھینکݨا منع۔ ہر جاہ تے لکھا پئے بھئی پلاسٹک والا او شاپر وغیرہ تے کوئی شے پلاسٹک والی۔ اساں جیب وچ پائن چا۔ نہیں شاپر۔ ہاں، اندازہ کرو۔ نہیں، کیا مطلب اساں ٻاہر وا؟ نہیں، اے اساں اپݨا فرض پورا کرساں۔ لیکن اے لوک نہیں کریندے جیڑھے لکھی کھلوتے۔ ہاں، یار۔ واہ، واہ۔ واہ، مزہ آ رہا ہے علی بھائی؟ بہت مزہ آ رہا ہے۔ دیکھو کتنی زبردست ہے، فریش۔ قسمیں۔ توڑ توڑ کے کھا رہے ہیں۔ میݙے نال رہسو تے ایں باغاں چ پھریساں تاں۔ گھر گھن ونڄے ساکوں۔ کیونکہ میݙے پیو ݙاݙے دے باغ ہن خود ذاتی۔ ساݙے پیو ݙاݙے دی توبہ ہوݨے دی آوݨ دی۔ کیسے تن کوئی مسئلہ ہے؟ باغ والا کُٹا تاں نہیں؟ یار، باغ والے کوں صرف کُٹا ہے۔ ہیں؟ باغ والے او ڳلاں پڑیاں دی۔ نکا۔ ہاں، تے اور۔ کیوں کوڑ مریندا پیا؟ مالک میں کھلوتا تے۔ ہائے ہائے، او تیݙی اکھی آئی۔ دیکھا؟ بہوں مزہ کیتا یار۔ فراز بھائی کھٹے۔ او مالک آ ڳئے، او مالک آ ڳئے، مالک نوں میں ݙسیندا پیا۔ او کھلار ملو۔ ملو، ملو بس۔ ساجد دی کتھے بݨا؟ ہاں، ہاں۔ اے ساجد کیندا باغ ہئی؟ اے میݙے ݙاݙے دا ہئی، 1947 دے وچ۔ اچھا۔ بعد وچ اس ہک بندے نے گفٹ کر ݙتا ہے۔ اچھا۔ ہاں۔ اس دی مختیاری ہے تہاݙی، کون آ؟ ہݨ تو بندہ مر ڳئے، لیکن اس دے پوترے ݙوہترے سن سیاݨدے۔ سیاݨدے ہن نا؟ ہاں، انہاں نوں پتہ ہے بھئی، اے ملک آیا کھلے۔ نہیں، اے کوئی ڳالھ ہے۔ اے ہک منٹ ݙی تھی آئی۔ ݙنڈے لڳو تو جلواویں تھیا نا۔ ݙنڈے جرأت انہاں دی مار، مالک میں آپ آں تے۔ تھی آ نا۔ ہݨ توں کہیں جا تے کھلوندا ہے۔ کھلا۔ ہائے۔ لڑی نہ بݨائے۔ فوٹو بݨا یار، ایک فوٹو۔ لڑی دے بڑے سخت خلاف ہاں میں۔ فوٹو۔